بڑا نازک دور چلدا پیا نے، جتنے تک الیکشن نین تھئے وس لڳدا کوشش کرائے اپݨے امیدواراں کوں چھڑائے نہ تے کہیں پرایاں کوں چھڑائے نہ۔ عوام اکا بارود بھری ہے، تینے قطرہ ڳالھ اچی جھکی کر ٻا چاٹ کانے پھاڑ تھیندی ہے۔ رش اچ ای نہیں پتہ لڳدا ݙیکھا ماری کہیں۔ ہوٹلاں والے آہدن جی اڄ کل ہوٹل نین چلدے، ہوٹل کتھوں چلن، ہوٹل تے جو ملوخیہ جئے بوت چا پیوݨا بݨن۔ ہوٹل میݙے بھراؤ تاں چلدن جو ڈرائیوراں نال تعاون تھیوے تاں ہوٹل دا ناں بݨاوݨا پوندے، آنے جانے والوں کو ریلیف دینا پڑتا ہے، کوئی غریبی شریبی دینی پڑتی ہے۔ اڄ کل جو ہوٹلاں والے سالن وچ ٻوٹی نہیں لبھدی، ٻوٹی لبھݨی ہے سمجھو بدلاں چوں چن لبھݨا ہے۔ جیڑھے اڳلاں دے کھاوݨ پیوݨ دی عمراں ہونی ہے، اڳلے کٹھی کریندے کریندے لنگھا ݙیندن، جیلے کٹھی کر گھندن پچھلی عمراں تے کجھ کھا نن سڳدے۔ خدا دے بندے کݙے قبر اچ کھڑنی نے، جان ہے تاں جہان ہے، کماؤ تے کھاؤ، اولاد دے رزق دا رب وارث ہے۔ ہو سڳدا ہے کہ تہاݙی اولاد کوں رب تہاݙی توں چا زیادہ ݙیوے۔ ہاں، فضول خرچی توں بچو، کنجوسی نہ کرو۔ ہک چاہ دی پیالی کݨ جو بندہ کہیں نہیں ݙیہدا راہوے، او جی فلاݨا آسی تے پلویسی، سخی اپݨے ہتھ نال لیندے تے کنجوس دی خدا کڈھ گھندے۔ تے باقی سݨاؤ ہور خیر مہر ہے۔ اے ازمائی ہوئی ڳالھ نے، خدا کھلا پیسہ ہی اسے بندے کوں ݙیندے جیڑھا پیسے دے لائق ہوندے۔ اپݨے اپݨے علاقے دے بنداں کوں ݙیکھ گھنو، جیڑھے ڄݨے دے وچ جتنی زیادہ آکڑ خانی تے تکبر اس نے، اوہا اتنا بکھا تے تلنگا اس نے۔ خدا وی ہر بندے کوں اپݨی اوقات اچ رکھی رکھیندے، اوقات توں ودھ خدا چا ݙیوے تے اڳلے اوانڈ گوانڈ کوں پٹیندے نے، اڳلاں دا تاں بالو ہر سر ہوندے، ڳالھ کرݨ توں ݙردن بھئی کتھائیں ڳالھ کیتوم تاں مر نہ پواں، بینک بیلنس ݙیکھنے تے ڄݨے دا وائیں ڈھونگا لڳدے۔ خدا دا ناں منو، مسیتاں کوں تاں بشک ݙیو، مسیتاں نمازاں کݨ تے عبادتاں کݨ ہونیاں، تہاݙے سیاسی پوسٹراں کݨ نین ہونیاں، جیڑھی جو مسیت کوں ݙیکھ، اسے تے پورے پاکستان دے سیاسی چمبڑے کھلن۔ مسیت توں یاد آئے، ہک شودا میݙا وہمی جیہا سنگی ہے، کل نماز پڑھدے کھلے ہاسے، نہام ہو جائے، میکوں پیا آہدے لالا تیکوں انجار لڳدے یا میکوں پیا لڳدے مسیت ٹردی ویندی ہے۔ کجھ وہمی ہے تے کجھ مست ہے۔ کل میکوں کال کیتی تھا کہ ووٹ ویچ ݙے، سودا گھنݨا۔ لالا شانی، کی حال ہے؟ خیر ہے امیر، تکڑے ہو؟ اللہ دا شکر ہے لالا، ٹھیک ٹھاک ہاں۔ لالا، ڳالھ انج ہے۔ ہاں۔ بھائی، مینوں کوں ݙو ووٹ ہن ویچ ݙیویں ہا۔ قبلہ ہے، بھیڑے ہیݙے بھیڑے ݙیہاڑے آ ڳئے جو ووٹ ویچݨ تے ڳالھ آ ڳئی ہے۔ بس لالا، ہݨ کیا کراں، غریب بندے ہاں، ہور کاں ݙو ݙیہاڑے دا سودا تاں ٹھیک ہوئی۔